سڌوري، تون اسان کي ڇڏي ڪيڏانهن هلي وئي آهين؟ ڏاتر، مان هاڻي ٿڪجي پئي آهيان. زندگيء جو هي خوفناڪ سفر مان اڪيلي سر نه ٿي ڪري سگهان. توکان سوا منهنجو وجود ڪنڀر جي آوي جيان دکي رهيو آهي. پر منهنجي منهنجي پيٽ ۾ تنهنجي پيار جي نشاني پلجي رهي آهي. تنهنجي پيٽ ۾ منهنجي نشاني؟ ڇا تون سچ ۾ منهنجي زال آهين؟ افسوس، افسوس جو ان حقيقت ۽ ان سچ جو مون وٽ ڪو به ثبوت ناهي. اسان جي شادي ڪڏهن ٿي هئي؟ نادر، نادر هي دنيا وارا ماڻهو چون ٿا ته هن ٻار کي، هن تنهنجي نشانيء کي مان پيٽ ۾ ئي ماري ڇڏيان. مان نڪاح جي مٿان ٻيو نڪاح ڪيئن ٿي ڪري سگهان؟ مان ائين نه ڪندس. نه ئي مان هن معصوم جو وجود ختم ڪري ٿي سگهان. مان ائين نه ٿي ڪري سگهان. ته پوء ڇا ڪندينء؟ مان هن ٻار کي جنم ڏيندس. پوء مان هي ڳوٺ، هي تر، هي ملڪ، هي شهر ڇڏي هلي ويندس. ايڏو پري هلي ويندس، جاتي مون کي ڪوئي به سڃاڻي نه سگهندو. جيڪڏهن تون سچي آهين ته پوء ادي سان ڇو نٿي ڳالهائين؟ ڪوئي به منهنجي هن ڳالهه تي اعتبار نه ڪندو. بس الله جي مٿان ڇڏي ٿي ڏيان. پوء جيڪا منهنجي قسمت، گهوري جان جتن تان. سدوري، تون وري آئي آهين؟ مون توکي منع ڪيو هو نه؟ ها سائڻ، مان آئي آهيان، پر مان آخري دفعو آئي آهيان. مان نه ايندس ٻيهر هيڏي. مون توکي منع ڪيو هو نه ته تون هتي اچي نادر کي ابتيون سبتيون پٽيون نه پڙهاء. نادر جو دماغي توازن صحيح آ، هن کي سڀ خبر آ ته تو جهڙيون. مڃان ٿي مان بري آهيان، بس ڪهڙي به آهيان اها ئي آهيان. نه ايندس مان ٻيهر توهان جي در تي، مان ڪڏهن به نه ايندس. ادي، سدوري ٿي چوي ته. مون کي سڀ خبر آ ته سدوري توکي ڇا ڇا چيو هوندو. اهو سڄو ڪوڙ آهي نادر. هي پنهنجو گناهه تنهنجي مٿان ٿڦي هن گهر ۾ ريسياڻي بڻجي زندگي گذارڻ ٿي چاهي. ائين ناهي سائڻ. تون اڃا بيٺي آهين. مان چوان ٿي هن بنگلي مان نڪر. تر منهنجي نظرن هيٺان تر. هل. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.